السلام عليكم. بعد ما انكم طلب مني كنتو بزاف اللي طلبتوا ريزومي ديال لابارتي ديال النوكليير. بالنسبه لهاد لي ترانسفورماسيون نوكليير اللي هي لا دوزيام بارتي في بروغرام ديال دوزيام اني باك فيها دو شابيتر. لا ديكروسانس راديو اكتيف هو لو بروميير شابيتر، نوايو ماس اي انرجي هو دوزيام شابيتر. الوغ هنا حاولت نلخص لكم كاع لي زانفورماسيون دو باز اللي خصكم تكونوا عارفين في هاد لو بروميير شابيتر تاع النوكليير، وحتى لي كورب اللي كتقدروا تصادفوا. Alors, نبداو la première information de base اللي كاينه في هذا le chapitre اللي هي la loi de décroissance radioactive. Quand la symbolise par n de t est égal à n0 x pour moins lambda fois t. C'est quoi n de t? هو le nombre de noyaux qui reste في l'instant t. يعني اللي مازال ما وقعتليه ديزانتيغراسيون. حنا عارفين باللي les noyaux اللي تيكونوا instables تيخضعوا ل une désintegration. Tôt ou tard ils vont se désintégrer. Alors هما كتوقع لهم هاد الظاهره بشكل اللي هو عشوائي arbitraire. Donc le nombre de noyaux اللي تيكون au début اللي تنرمزوا ب n0 تيتناقص en fonction du temps. D'accord. التناقص ديالو كيتم بواحد لو rythme اللي هو arbitraire. C'est pour cela on a exploité la fonction exponentielle quand on la symbolise par e. D'accord. Donc la fonction n de t elle diminue en fonction de t. Donc c'est x pour moins T, mais fois lambda. C'est quoi lambda? C'est une constante qui caractérise l'échantillon radioactif. Elle est appelée la constante de désintégration ou bien la constante radioactive. Bien sûr, dans l'exponentielle, c'est qu'on بدون وحدة. Donc, là, اعتبرنا le temps غنعبروا ليه بالseconde, bien sûr, dans le système international. Donc, lambda غتكون l'unité internationale ديالها هي seconde au moins 1. Bien évidemment, تقدروا تلقاو في l'exercice lambda بالannée moins 1 ولا le jour moins 1. Donc, هنا كتاخذوا le temps إلا كتنسى بالannée moins 1 كتاخذوا le temps بالannée. L'essentiel هو أن داخل l'exponentielle راه sans dimension. Alors voilà, donc n'oubliez pas que هاد le n هذا اللي هو le nombre de noyaux qui reste à une date t راه تقدروا تخدموه في لا فورمول ديال لا كونت ماتيير petit n اللي كتساوي grand n على na وكتساوي لا ماس على لا ماس مولير. مي اتونسيون لا ماس خدوها en gramme بالنسبه لا ماس l'unité اللي بتخدموها د لا فورمول. bien sûr la masse تاخدوها en gramme parce que la masse molaire en gramme par mol pour qu'on puisse trouver donc هنا la mol. Voilà donc la première information هي la loi de décroissance radioactive. غير ماشي كنعبروا عليها غير بالان انما حتى لا ماس حتى هي كتنقص بطريقه اللي هي اكسبونسيل. لا كونت ماتيير بوتيت n حتى هي elle diminue avec une allure اللي هي exponentielle. de même بالنسبه l'activité ainsi de suite. Donc passons maintenant aux paramètres اللي يقدروا نعطيوكم تحسبوها que ce soit graphiquement ou bien par calcul. Alors كاين عندنا le premier paramètre هو la constante de temps d'un échantillon radioactif اللي كنرمزوا ليها بالطو. C'est une constante qui caractérise la matière radioactive. Elle est l'inverse, elle est définie par l'inverse de la constante radioactive lambda. Et donc le fait que lambda s'exprime en seconde moins 1, bien sûr on va récupérer donc la seconde comme unité pour taux, unité internationale. Alors نقدروا نحسبوا هاد التو que ce soit graphiquement ou par calcul. Par calcul bien sûr نديرو l'inverse ديال lambda. Graphiquement كاين فيها دو ميثود كو سوا الا عطيناكم اصلا في هاد لا كورب ديال لا لوا دي كروسونس راديو اكتيف عطيناكم لا طونجونس مرسومه كديروا غير كتبرولونجيو هاد لا طونجونت هادي حتى كتقاط عليكم مع لاكس دي زابسيس وكتلقاو اكويت ايكال طو. سينو الا ما عطيناكمش طونجونس مرسومه دونك تو با الدغوا انك ترسم لا طونجونت غتمشي تحسب ليماج ديال الطو. بيان سور من لا لوا دي كروسونس راديو اكتيف ان دو طو ايت ايكال 1 0 اكس بو موان lambda fois t normalement, d'accord. Et هي taux est égal à 1 sur lambda, donc je peux remplacer moins taux sur taux, il y a moins 1, et donc l'expôt moins 1 في calculatrice غتلقى فيه 0,37 fois n0. يعني شنو هي طو؟ هي واحد l'instant اللي le nombre de noyaux qui reste فيها هي 0,37 n0. يعني qui reste هو 37% من n0. يعني désintégré c'est 63% من le nombre total اللي كان au début اللي هو n0. pratiquement شنو كدير؟ كتجي عند n0 اللي كنعطيوك حنا بيان سور ما عرفتوش شنو مكتوبه n0 يكون ان نومبر هنا مكتوب غتضربو فوا 0,37 غتلقى l'image de taux غتلقى n ديال taux et tu projettes tu trouves taux. يعني الطو عندها 3 ميثود اما بالطونجونت ولا بليماج ديالها اللي هي 0,37 n0 وتبروجيكتي وتلقى طو ولا بلانفيرس ديال طو. Alors passons au deuxième paramètre اللي هو T1 demi. كل échantillon radioactif في النوكليير كيتميز بواحد لا كونستانت دو طون طو وحتى بلا لا دومي في ديالو تي ان دومي. سي ان بارامتر كي كاركتيريز هاد ليشانتيون راديو اكتيف. كيعطينا فكره على كيفيه التناقص ديال هاد ليشانتيون راديو اكتيف. الوغ ديجا لا ديفينيسيون ديال تي ان دومي كوم سون لانديك سي لا دومي في بمعنى شحال الوقت كيخصو يدوز
باش la moitié ديال les noyaux اللي كاينين اللي هما N0 ils sont carrément désintégrés. Donc le reste c'est N0 sur 2 et le nombre désintégré c'est N0 sur 2. Donc on peut définir T1 par la durée nécessaire pour la désintégration de N0 sur 2. بمعنى لا رجعنا للوا غنديرو ديك N de T اللي كاينه في la loi غنعطيوها N0 sur 2. داكوغ الا كنا هضرين بيان سور على لانستون اللي هو T1 دونك حتى هو كنقدر نجبدو غرافيكمون وكنقدر نجبدو par calcul. Alors, par calcul, toujours, gardez les paramètres là, qu'on fait le chapitre, je vais la loi de décroissance radioactive. Alors, n de t est égal à n0 x pour moins lambda t. La fonction, tu vas l'exprimer t1 demi. Donc, n de t1 demi est égal à n0 x pour moins lambda fois t1 demi. Lié à la définition de t1 demi, l'image GLH. Et 1,0 sur 2. Donc, je remplace 1,0 sur 2, je simplifie. Je trouve donc moins ندخلو حتى ln هنا puisque T1 دمي كنوصل l'expo. ولا fonction réciproque ديال l'exponentielle هي ln. Donc, الشيء اللي كيعطينا بلي هنا تبقى لنا غير داخل l'expo اللي هو moins lambda T1 دمي est égal ln ديال 1 دمي. هنا عندكم واحد لا بروبرتي في ln هي ان ln ديال 1 sur a كيساوي moins ln ديال a. Donc, نقدر نحيد ln 1 دمي ونعوضها بموان ln de 2. Et donc, je trouve que T1 demi est égal à ln de 2 sur lambda. Bien sûr, on simplifie le moins mal le moins. On n'oublie pas que 1 sur lambda هي طو. يعني نقدر نحسب T1 demi من lambda ولا من طو بهاد la formule ديال ln2 على lambda ولا ln2 fois طو. أما graphiquement, c'est encore plus simple. Quand j'ai un 1,0 sur 2, je projette et je trouve T1 demi. Alors, comme aussi la notion de l'activité d'un échantillon radioactif. Alors l'activité كيعني شحال le nombre ديال les noyaux اللي كتوقع لي désintégration par seconde. يعني on va calculer la dérivée غير puisque هاد la fonction elle est décroissante, هاد la dérivée غنلقاوها négative. Or l'activité كتكون toujours positive. Donc c'est pour cela qu'on va multiplier par moins 1. Donc l'activité elle est définie par moins la dérivée de n par rapport à t. Je remplace n par la loi de décroissance radioactive. On peut faire sortir donc هاد moins lambda fois t ونديرو لها dérivée. Donc هادي عندكم propriété بالنسبه لا ديريفي ديال ليكسبونونسيال. دونك كنديريفي غير هادشي اللي كاين في الاس ديالها اللي هو موان لاندا تي فوا بريم ديريفي ديالها هي موان لاندا مع هاد الموان اون فا سامبليفي لو موان يبقى عندي 1 0 فوا لاندا فوا ليكسبو موان لاندا تي. D'accord. Et donc, n0 fois lambda هي A0 x pour moins lambda t. Donc, نقدر نعبر على l'activité بكوا A0 x pour moins lambda t. Même type que n de t est égal à n0 x pour moins lambda t. يعني حتى هي كتخضع على loi de décroissance radioactive. Et c'est normal parce que اللي تيكونوا actifs هما شكون هما لي نوايو. دونك ملي كيتناقصوا كتناقص l'activité ديالهم بنفس الريتم باش كيتناقصوا بيهم. بمعنى كتناقص طريقه اكسبونسيال. Donc A de t est égal à A0 x pour moins lambda fois t. هنا on remarque que n0 في l'exponent lambda t هي شكون هادي bien sûr هي n de t multiplié par lambda. Et donc نقدر نحسب l'activité A de t par lambda fois n de t. ولا كنت في l'instant t est égal 0 نعوض l'activité A de t par A0 lambda une constante à ne pas changer n de t je vais la remplacer par n0. D'accord. Et n'oubliez pas que l'unité internationale de l'activité est le becquerel. C'est équivalent à une désintégration par seconde يعني seconde moins 1. D'accord. Et donc les dimensions de l'activité هما seconde de moins 1 parce que c'est quoi un becquerel c'est une des intégrations par seconde. يعني اللي عندي مثلا واحد l'échantillon radioactif اللي كيتوقع منه في داك l'échantillon une des intégrations par seconde تنقول بلي la désintégration كتساوي l'activité est égale à 1 becquerel ou bien 1 seconde moins 1. عندكم aussi la datation par un échantillon radioactif. Parmi les applications nucléaires de décroissance radioactive, c'est qu'on peut l'utiliser pour dater un échantillon radioactif. Donc, en faisant sortir quoi? Ce terme T, اللي هو le temps. Et donc, quand on a la loi de décroissance radioactive, elle a il peut noter comme l'activité ou le nombre de noyaux ou la quantité de matière ou bien la masse. L'essentiel de faire sortir le T en simplifiant étape par étape. Donc A de T à la A0 ندخل ln de côté تبقى لي هنا x pour moins lambda t ندخل ln تبقى moins lambda t ونجبد هاد T هادي اللي هي donc moins 1 sur lambda ln A de T على A0. Généralement ما كتكونش عندكم lambda كتكون عندكم T1 demi. Donc on peut remplacer l'inverse de lambda ب T1 demi على ln de 2 اللي هي هنايا. Donc lambda est égal à quoi? ln de la T1 demi. Donc l'inverse ديالها كيساوي T1 demi ln de 2 avec le signe moins كان déjà. Donc ln ديال n de T على n0 ou bien A de T على A0. بمعنى هنا انت تخدم هادي ولا هادي على حسب حنا واش عاطينك ليكزرسيس فيه النومبر دو نوايو ولا فيه لاكتيفيتي واش كاينه لاندا في لي دوني ولا كاينه T1 demi. داكوغ. يعني هنا بالنسبه لهاد لي سامبول A de T و A0 دي فوا ما غنعطيكمش هاد لي نون هاد لي سامبول A de T ou bien A0 كنعطيكم دوطخ سامبول باغ اكزومبل A2 A1
داكوغ. هنا شنو باش تعرف هي اللي غتحط في البسطونيه اللي في المقام بيان سور لا بلو غروند راه هي ا0 بمعنى انت شونجنا لك لو نو لي نون بيان لي سيمبول دونك اللي غتحطنا هنايا سي لا بلو غروند اكتيفيتي دونك ا0 هي لا بلو غروند كو ا دو تي يعني هاد لو شيفر اللي هنا داخل ال غيكون انفيريور ا 1 كوم كوا غيكون ال ديالو نيجاتيف لان ال ديال شي نومبر انفيريور ا ال نيجاتيف مع لو سين موان سا فا دوني دونك ان بلس في لاج اللي هو تي. Alors, on passe à la composition d'un noyau. يعني généralement quand on a un noyau X à Z, tel que A est le nombre de nucléons, Z le nombre de protons, X ou le symbole d'un noyau. كنسولكم la composition يعني شحال كاين من نويو في هذا النويو شحال كاين من بروتون وشحال كاين من نيوترون يعني il suffit de donner Z اللي هو le nombre de protons et A moins Z اللي هو N donc le nombre de neutrons pour répondre à la question اللي هي la composition d'un noyau. Et donc, les transformations nucléaires, bien sûr, on ne va pas oublier, fait le chapitre, comme aussi les 4 désintégrations radioactives spontanées, et spontanément dans la nature. Les humains, un noyau pair X à Z, s'il présente un excès les neutrons et les protons, il va se transformer spontanément en un noyau fils Y à moins 4Z-2 en libérant un noyau d'hélium, l'hélium, qui est la particule alpha. Donc, le type d'intégration c'est alpha. Il se peut que le noyau X à Z يكون فيه extraire les neutrons. Là, il va faire quoi? Il va se transformer en un noyau fils de même coordonnée A, mais le proton Z plus 1. يعني un neutron حول un proton كان عنده Z في les protons ولا Z plus 1. Ceci en libérant un électron. وهاد la désintégration كتسمى bien sûr بيتا موان. العكس ديالها هي بيتا بلس بمعنى كيكون النويو اكس ا زد عنده اكسف فاش اكسف لي بروتون شنو غيدير خصو ينقص بروتون دونك كاين بروتون كيحولوا للنيوترون دونك تيولي دونك لو ميم ا tout en gardant le même nombre de nucléons هنا في بلا زد كيولي زد موان 1 هذا لو نويو فيس هذا لو نويو بير généralement bien sûr le noyau fils est plus stable que le noyau père. Alors ceci en libérant un positron donc qui est la particule bêta plus. Pour le quatrième type, les intégrations nucléaires spontanées, donc il est différent. Il y a qui excès l'énergie. Le noyau fils, des fois, se trouve excité énergétiquement. Donc, on symbolise l'excès de l'énergie étoile. Comme quoi, le noyau fils fait faïd de l'énergie. Et donc, il va faire quoi? Il va libérer cette énergie sous forme de rayonnement gamma. Et ce sont des ondes électromagnétiques qu'il peut libérer pour dégager l'excès de l'énergie, ainsi pour se stabiliser. Bien sûr, qu'il y a le même noyau, à ne pas changer les coordonnées diélo. Aussi le symbole. On va éliminer l'étoile pour dire comme quoi, l'excès de l'énergie. Bien sûr, les trois désintégrations nucléaires alpha, bêta, moins et bêta plus, on respecte les lois de Soddy qui présentent la conservation de A et la conservation de Z pour trouver l'exercice que ce soit la particule émise ou bien le noyau fils ou bien le noyau père. Donc, c'était le premier chapitre, les décroissance radioactive. On va passer maintenant au noyau masse et énergie ou la relation la plus importante في le deuxième chapitre هي la relation d'Einstein اللي منها كيف ما لاحظتوا جبدنا كاع لي فورمول اللي كاينه في le chapitre. Alors, cette relation a une idée à propos de l'énergie dégagée lors d'une transformation nucléaire ou quelle relation avec la masse. Donc, bien sûr, la masse fois c carré, c'est équivalent à une énergie, d'après Einstein. Donc, si on travaille dans le système international, donc bien sûr, la célérité de la lumière dans le vide, c'est 3,8 mètres par seconde. La masse en kilogrammes et on trouve l'énergie en joules. Mais l'unité joule et kilogramme, ce sont des unités qui ne sont pas compatibles avec le domaine nucléaire ou bien la physique nucléaire. C'est pour cela on va vous donner d'autres unités pour la masse et pour l'énergie. Donc, la deuxième information à savoir dans ce chapitre, c'était le défaut de masse. Alors, c'est quoi le défaut de masse? Dans un noyau, dans tout noyau, il y a un décalage entre quoi? Entre la masse des nucléons qui constituent le noyau et la masse du noyau. D'accord? Donc, la masse des protons, le nombre de Z, plus la masse des neutrons, le nombre de N. Et là, c'est de la masse اللي هي كتسمى la masse ديال nucléons séparés. ونقسمنا la masse ديال النويو غنلقى toujours un décalage في la masse كيتسمى un défaut de masse toujours supérieur à 0. بمعنى les nucléons sont plus massifs que le noyau même si le noyau راه فيه هاد les nucléons. C'est parce que ملي كيمشيو هاد لي نوكليون يكونوا لو نويو il donne une énergie ولا عطاو انرجي يعني عطاو une masse d'après Einstein donc c'est pour cela كيخففوا دونك كيبقى عندنا ديما واحد الديكالاج ما بين لا ماس ديال لو نوكليون ما بين لا ماس ديال النويو وهاد لو تيرم ديما في ديفو د ماس خصو يعطيكم بوزيتيف بطبيعه الحال.
Maintenant, Nice, on va calculer l'énergie de liaison, d'accord? Et donc, en convertissant la masse en une énergie, il suffit de multiplier donc par c carré. Et donc, bien évidemment, on va trouver supérieur à 0 parce que déjà, on a parlé de delta M, on a dit qu'il doit être positif. Et donc, pour les unités, delta M, on va la convertir normalement en kilogrammes, on va la convertir en mètres par c carré, d'accord? Ou bien quand on U. Et on va la convertir en MEV par C carré. Pourquoi? Parce que pour qu'on puisse simplifier C carré, mais C carré, tu prends directement l'énergie de liaison. Et là, on a calculé l'énergie de liaison en MEV. C'est quoi MEV? C'est méga électron volt. Il y a l'unité convenable في النوكليير كاين الجول وحده كبيره بزاف كاين الالكترون فولت وحده صغيره ولكن الميجا هو 10 الكترون فولت وحده مناسبه اكثر للانرجي في الدومين ديال النوكليير. بالنسبه لليونيتي دو لا ماس كاين الكيلوغرام هي l'unité internationale. Ok, le U, c'est quoi? C'est une unité masse atomique. C'est la masse d'un proton bien un neutron. On a déjà la même masse identique, un petit décalage binatoire. Donc, un U, c'est la masse d'un proton ou d'un neutron, à peu près. Donc, خدينا هكا معيار بالنسبه لهاد لا ماس في لا فيزيك نوكليير غير الا بغينا نحولوها لميف بار سي كاري باش نخدموا ديريكتومون لينيرجي بالميف on multiplie par 931,5. Donc, en quoi on trouve directement l'énergie en MEV. Et l'énergie de liaison هي l'énergie اللي عاطين هاد لي نوكليون كاملين اللي هما A باش يرتبطوا في النوايو. D'accord? Et donc, حنا شنو نديرو الا بغينا énergie de liaison par nucléon, on va tout simplement diviser هاد EL على quoi على ال A اللي هو nombre de nucléons باش نعرفوا شحال l'énergie اللي كتعطي كل nucléon. Donc, on la symbolise par E est égal à EL sur A. EL est l'énergie de liaison. ou A هو le nombre de nucléons. N'oubliez pas l'unité bien sûr internationale ديال هاد l'énergie de liaison par nucléon اللي هي الميف par C au carré. Alors هي عندها كتعطينا ايه جينيرالمون راه تنحسبوا لنا هذه كنسولكم على لا ستابيليتي. دونك قد ما كانت هاد l'énergie de liaison par nucléon plus grande كتعطينا ايدي بلي لي نوكليون ils sont reliés plus fortement يعني c'est pas facile انه تهرس ديك لا ليزون اللي كاينه بيناتهم اي دونك لو نوايو ما كيديرش ديزانتيغراسيون يعني امبليسيتمون الي ستابل. دونك قد ما كانت هاد لا فالور ديال الانرجي الي غراند قد ما غيكون لو نوايو بلو ستابل. Et on passe au bilan énergétique. ضروري في une réaction nucléaire غيكون un bilan énergétique. Donc اللي هو la variation de masse ما بين les produits وبين les réactifs ديال هاد التفاعل النووي fois c carré et on trouve le bilan énergétique اللي كنمدلو delta E. Donc هنا delta M c'est la variation de masse وفي l'énergie de liaison هاد delta M c'était le défaut de masse. Ça n'a rien à voir ما بين défaut de masse اللي كيكون في النويو و variation de masse اللي كتكون في une réaction nucléaire. Alors شنو غنديرو حنا نعطيكم حنا لي ماس ديال لي برودوي ولي ماس ديال لي رياكتيف في تفاعل نووي معين. لو غتاخد لا سوم ديال لي ماس ديال لي برودوي اللي عندك في لا رياكسيون تنقسم منها لا سوم ديال لي ماس ديال لي رياكتيف لو تو فوا سي كاري بطبيعه الحال باش تلقى لو بيلون انرجيتيك ديال هاد التفاعل النووي باغ اكزومبل. او بيان ما كانوش لي ماس غيكونوا او ال. الوغ هنا غدير لا سوم ديال لي زينرجي دو ليزون ديال لي رياكتيف موان لا سوم ديال زينرجي دو ليزون ديال لي برودوي. او بيان ما تكونش ني لا ماس ني لينرجي دو ليزون تكون لينرجي دو ليزون بار نوكليون. Maintenant tu vas multiplier bien sûr par A لان c'est quoi E c'est EL sur A. Donc, le bénéfice de EL, c'est A fois E. Et donc, on peut faire le bilan énergétique, on peut calculer le bilan énergétique par l'énergie de liaison par nucléon. يعني ممكن نعطيكم حنا les masses ou la EL ou la E. وانتم تحسبوا لنا هذا le bilan énergétique. Donc, bien sûr, ديما في les énergies غتاخد réactif moins produit. هاد la relation برهنا من diagramme énergétique. Alors, هنا en tout cas هاد le delta E généralement le système تيكون تيعطي énergie le milieu extérieur donc غتلقاها négative. Donc pour déduire l'énergie libérée تدخل la valeur absolue باش تلقى لنا l'énergie libérée خص تكون ديما positive lors d'une intégration nucléaire. Alors هنا بالنسبه لو تيب ديال لا رياكسيون نوكليير elle se peut الا لقيت دلتا او نيجاتيف دونك elle se peut la réaction تكون exothermique يعني ان السيستم هنايا النوكليير هو اللي تيعطي انرجي لو ميليو اكستيريور دونك يتسمى exothermique. او بيان دلتا او سوبيريور ا زيرو لا رياكسيون كتسمى هنايا اندوثيرميك. هنا ابروبو د غاما الا لاحظتوا غاما مختلفه عليهم في لو بيلون انرجيتيك ديالها باسكو سي كوا غاما سو سون دي زوند الكترومagnétiques dégagé mais qui ont un noyau un excès dans l'énergie. Les ondes ont une fréquence nu. Donc c'est quoi l'énergie dégagée gamma? Il y a multiple de la fréquence. Ou le coefficient de proportionnalité H entre l'énergie de gamma et la fréquence de l'onde électromagnétique émise
هو H رمزوا له بلا constante de Planck. Il a appelé la constante de Planck اللي la valeur ديالته هي 6,63 17 34 جول fois seconde. هنا في les dimensions bien sûr جول fois seconde ديال l'unité internationale ديال H. La fréquence en hertz ou bien seconde moins 1. يعني on va simplifier le hertz مع seconde. غتبقى لي غير الجول اللي هي les dimensions ديال l'énergie. Ou bien ما نعطيكمش لا فريكونس، نعطيكم لا لونغور دوند ديال هاد لوند الكترومagnétique émise في لو rayonnement gamma. دونك كتعوض بيان سور لا فريكونس سي سور لامدا et donc h fois c sur lambda هي donc la formule avec laquelle on peut calculer l'énergie dégagée lors d'un rayonnement de type gamma. هنا ممكن تكون لا كيسيون باغ اكزومبل نحسبوا نتوما تحسبوا لنا لامدا ولا تحسبوا لنا لا فريكونس نعطيكم سي وبيان سور لا كونستانت دو بلانك غنعطيوها لكم. دونك اما كتحسبوا لنا الانرجي ولا كتحسبوا لنا لي مميزات ديال هاد لوند الكترومagnétique اللي هي لامدا وبيان لا فريكونس ديالها. هنا j'ai essayé de résumer quelques courbes اللي تقدروا تلقاو في النوكليير. دونك هاد لي كورب هادو يعني با فورسيمون نعطيكم حنا هنا يكون ان اون فونكسيون دو تي اللي هي اون الور اللي هي اكسبونونسيال. هنا لاحظت ولات لا فونكسيون افين يعني مشات لا فونكسيون اللي هي اكسبونونسيال. علاش حيت دخلنا الالين. الالين هو لا فونكسيون ريسيبروك ديال الاكسبونونسيال. دونك هذاك لو ريتم اللي كان اربيترير نو ولا اورغانيزي مينتونون ولات اون فونكسيون اللي هي افين باسكو هاد لا فونكسيون ريبريزونت الين ان اون فونكسيون دو تي. وشنو كنعطيكم مثلا كنعطيكم هاد لا كورب نقول لك مثلا عطيني شحال كيساوي ان زيرو شحال كيساوي لاندا شحال كيساوي تي ان دومي يعني اون اكسبلوطون لا كورب. ملي غتبدا هنا لا ريبونس تبدا بيان سور من لا لوا دي كروسونس راديو اكتيف اللي هي ان دو تي تيغال ان زيرو اكس بو موان لاندا تي. هنا لي زيتاب اللي غدير على حسب لا كورب اللي غنعطيك. كنت لا كورب فيها ال ان انت غتدخل ال ان تيغال ال ان زيرو اللي بالنسبه للبرودوي ال ان ديال ا فوا بي كيصبح ال ان ا بلس ال ان بي بروبريتي ديال لوغاريتم نيبيريان. دونك ln ان 0 بلس ln x بو مول لاندا تي. هنايا هاد البرودوي رجعنا بلس باسكو دخلنا ln. الوغ ln ان 0 بلس ln ديال x بو كتمشي دونك كتبقى لك غير مول لاندا فوا تي. من هاد ليكسبرسيون شنو هي f دو x ايغال ax بلس b. دونك هذا هو لو b وهذا هو a اللي هو مول لاندا. دونك هي لا بونت وهنا لا فونكسيون f دو x. دونك ملي كتلقى ln n est égal à ln 0 moins lambda fois t je dis directement داك لو تيرم اللي تيكون مضروب في لو طون هو لا بونت اللي هي مول لامدا. يعني الا كنا حسبنا لامدا راه من هاد ليكسبرسيون اللي غتلقى دونك كتعرف باللي لا بونت ديال هذيك لا كورب اللي ممكن لك تحسبها بطبيعه الحال راه هي غتكون هي لوبوزي ديال لامدا. دونك غتحسب كان اللي هي لا بونت غتكون هي مول لامدا اللي هي لا فارياسيون ديال ln n اللي عندنا هنا في لي زوردوني موان لا فارياسيون اللي هي دلتا ديال لو طون اللي كاين في لي زابسيس. غتلقى لا بونت نيجاتيف حيت لا فونكسيون راه ديكروسونط. غتلقى لا بونت نيجاتيف لوبوزي ديالها هو لاندا. مثلا لقيت لا بونت كتساوي موان 5 دونك لاندا هي 5. الوغ تستنتج منها تي ان دومي. يقدر يكون السؤال هو تي ان دومي دونك تاخذ تي ان دومي هي ان 2 على لاندا اللي لقيتي باغ اكزومبل. بالنسبه لان 0 الا بغيتي ان 0 غتجي عند 0 ليماج ديالو شنو غتكون باسكو هذه مرسومه ال ان دونك ليماج ديالو غتكون هي ال ان ديال ان 0 فوالا ودخل ليكسبو تلقى شحال كيساوي ان 0. شوفوا معايا هنا ان اوتر اكزامبل موان ln n على n 0 اون فونكسيون دو تي. لقينا اون فونكسيون اللي هي لينيير elle passe par l'origine. والسؤال هو حسب لي لامدا حسب لي تي ان دومي. لا ميم مانيير تبدا من لا لوا دي كروسونس راديو اكتيف وتحاول توصل لهاد لا فورم اللي كاينه باش تشوف علاقه ما بين موان ln n على n 0 وما بين تي. الوغ هنا غنبداو من n دو تي تيغال n 0 اكس بو موان لامدا تي نجيبو n على n 0 هنايا وندخلو ال ان دونك يبقى لنا اكس بو موان لامدا تي ندخلو لها ال ان اللي هي موان لامدا فوا تي. اي دونك وهنا هما شنو بغاو موان ln n على n 0. دونك هاد الموان جبنا هنايا يعني نضرب طرفين المعادله في موان زا تولي عندي موان ln n على n 0 هي لامدا فوا تي. يعني هاد لا فونكسيون علاقه ما بين موان ln n على n 0 ما بين تي هي شنو فونكسيون لينيير هنايا نسبا f دو x ايكال ا فوا x تيل كو لا بونت لاندا هي شكون هي دونك لا بونت هي ا اللي هي لاندا. اي دونك هنايا شنو غنديرو نورمالمون f دو x ايكال ا فوا x حنا لقينا موان ln n على n 0 هي لامدا فوا تي. اي دونك جو دي ديريكتومون بلي هذه من فونكسيون افين لي لا بونت ديالها هي شكون هي لاندا. بمعنى هنا كون حسبنا لاندا تحسبنا لا بونت هي لاندا داكوغ وكنستنتج تي ان دومي. Alors, le dernier axe اللي بقى ليا هو le diagramme énergétique. Le diagramme énergétique, il présente les différents niveaux énergétiques اللي تيمروا منهم donc le milieu réactionnel في une réaction nucléaire طبيعة الحال pour qu'il se stabilise. Alors pour que les noyaux ولا le noyau يحقق la stabilité ديالو. خديت هنا un exemple pour le traiter. Par exemple, un exemple ديال le noyau radium ملي غيتحول le noyau radon. Il va faire dans la désintégration par exemple alpha.
يعني غيديجاجي الهيليوم. الوغ عندكم واحد التفاعل نووي معين مطلوب هو تقادلو الدياغرام انرجيتيك ديالو. دونك لي 3 نيفو اللي عندك، هاد لو نيفو اللي كاين في لا موتي دونك سي لو نيفو د ليتا انيسيال او بيان لينيرجي في ليتا انيسيال كتحط فيه لي رياكتيف. لا كان ان سول كتحط ان سول رياكتيف. دونك هاد لو نيفو كنحط فيه لي رياكتيف اللي هو دون سو كا ار ا. هنا ار ا il va faire quoi قبل ما يتحول ل ار ان هذوك لي نوكليون 226 خصهم توقع لهم واحد لا سيباراسيون بعدا يوليو سيباري باش يعاودوا يكونوا اوترو كومبينيزون. دونك كيطلعوا لواحد النيفو انرجيتيك اخر يعني يزيدوا يوليو انستابل اكثر لان هنا كوميم كانوا ستابل في الار ا. دونك هنا غيطلعوا اللي هي ان نوايو داكور ني با ستابل هاد لو نوايو مي احسن من انهم يوليو سيباري كاريمون. دونك ملي كيوليو سيباري خصهم يطلعوا في نيفو انرجيتيك لانه كيوليو انستابل اكثر لانهم ولاو سون نوايو. Et donc, les nucléons اللي كاينين اللي هما 226 نيت غيوليو سيباري بما فيهم دونك لي نوترون 138 et les protons 84. Alors, هنا pour passer de ce niveau EI لهاد le niveau E2 اللي سميناه par exemple في الكور E intermédiaire. دونك هنا غيطلع لينا بواحد لا فارياسيون دينيرجي. لا بروميير فارياسيون دينيرجي اللي هي دلتا 1 اللي هي شوف معايا باش يكونوا لي نوكليون في النوايو يوليو séparés. C'est quoi ça? C'est la définition de l'énergie de liaison. C'est quoi EL? C'est l'énergie qu'il faut donner à un noyau pour le dissocier. بمعنى باش يكونوا لي نوكليون في النوايو تخرجيهم وتديجاجيهم. دونك شنو خص تعطيهم EL لانهم ديجا هما باش يرتبطوا كانوا عاطين EL. دونك هاد لا بروميير فارياسيون اللي دلتا A كتساوي EL ديال RA. داكوغ هنا ملي ولاو سيباري سي فيت في خصهم يقلبوا على الستابيليتي ديالهم. خصهم يقلبوا على ان نوايو كينزلوا في نيفو انرجيتيك تيلقاو ار ا ما كيبقاوش يستابيليزون في ار ا لان ديجا كانوا انستابل تينزلوا قل منه في نيفو انرجيتيك فورسيمون لان هاد ار ا كانوا فيها وهي انستابل ما يمكنش يرجعوا ليها ولا النيفو اللي هو فوق منها. دونك يرجعوا للنيفو اللي هو انفيريور ديال شي ماتير اللي هي ستابل. باغ اكزومبل هنا لو غادون اي دونك ار ان هنا شنو كنحط في هاد النيفو اللي في الاسفل كنحط فيه دونك لي برودوي ديالي اللي مثلا هنايا ار ان اي هيليوم. غير هنايا شنو لي نوكليون كانوا سيباري ولاو في نوايو هنا ماشي او ال العكس ديال او ال. دونك شنو هي او ال؟ هي الانرجي اللي كنفصلوا فيها لي نوكليون على النوايو والمقابل ديالها غيكون هي الانرجي اللي كيتجمعوا هذوك لي نوكليون اللي كانوا سيبار كيتجمعوا في واحد النوايو. دونك ils doivent payer واحد الانرجي. دونك هما كيعطيو سي موا EL ديال لي نوايو اللي بيتستابليزاو فيهم. دونك موا EL دو RN et moi EL de HE. Voilà, هاد نيفو كيتسمى لينيرجي فينال. دونك هادي لا دوزيام فارياسيون دلتا E2 لا بروميير فارياسيون دلتا 1 ولا فارياسيون ولا لينيرجي برودويت. دونك هي شنو هي فين كان انيسيالمون لو سيستيم كان في EI E initial وفين صباح EF اللي هي E فينال. دونك لا فارياسيون دينيرجي هي E فينال موان E initial. بمعنى ممكن من الدياغرام نجبد لو بيلان انرجيتيك. هنا عندكم كلكو كيسيون اللي كيقدروا يطيحوا مع يكونوا عندنا في الدياغرام انرجيتيك. باغ اكزومبل نجبدو ال ديال ار ا من الدياغرام. دونك هو كانوا هاد النيفو مثلا اي ولاو في النيفو او 2 مثلا كانوا في 15 و 25. هنا حتى دي فالور لي اربيترير نغيب الكرايون يعني راه دي فالور اربيترير بور اكسبليكي هاد لي كيسيون. دونك باغ اكزومبل كانت 15 ولات 25. دونك شحال طلعنا ب 10. دونك هذيك 10 ولا 15 ما كيبانوش لي فالور مزيان. اتوندي دونك 25 هنا 15. دونك غندير 25 موان 15 اللي هي 10 وغنلقى لينيرجي دو ليزون ديال ار ا. فوالا دونك دي ميف. دونك هنا عندي بيان سور لاكس اللي غرادوي ان ميغا الكترون فولت. الوغ يعني نقدر نلقى لينيرجي دو ليزون من هاد او 2 موان او اي. دونك ممكن نلقى اوسي لينيرجي ليبيري يسوفي ناخد او فينال موان او انيسيال. غير هنايا غنلقاها من فالور اللي هي نيجاتيف. مثلا شوف معايا هنا لي فالور اللي خديت او اي est égal à 15 او اف est égal à 10. دونك غندير 10 موان 15 اللي هي موان 5. هادي هي دونك لا فالور ابسولو ديالها هي تكون لينيرجي ليبيري. فوالا دونك لقيت باغ اكزومبل موان 5 ميف. دونك او ليبيري هي لا فالور ابسولو ديال موان 5 اللي هي 5 ميف. يعني نقدروا نجبدوا لينيرجي ليبيري من الدياغرام هي او فينال موان او انيسيال. نقدروا نجبدوا او ال هي هاد او 2 اللي هي انتر موان او اي. فوالا دونك ممكن نجبد حتى لا ماس ديال ار ا اللي بيردو. يعني هاد ار ا نورمالمون شنو تيوقع له تيمشي وتيولي ار ان. دونك تقدر تقول لا كيسيون عطيني لا ماس ديزانتيغري من ار ا. دونك انا عندي لينيرجي اللي عطاني. دونك نقدر نستعمل اينشتاين ونعرف شحال لا ماس اللي ديزانتيغري. دونك سيتي لا ريبونس دو نعمان. دونك il a déjà donné هاد لا ريبونس. لا ماس بيردو كناخذ دلتا ام هي دلتا او سور سي كاري. دونك هاد دلتا او اللي قلنا هنايا او اف موان اي نقسمها على سي كاري بيان سور وغنلقى شحال كيساوي لا ماس اللي ضاعت. غير هنايا pour résoudre le problème ديال les unités هاد لا فالور ديال سي اللي غتعوض هنا راه غتكون بيان سور بالمتر بار سكوند. دونك هاد لينيرجي خصك ترجعها باش
بيان سور ترجعها بالجول. راكم عارفين من الميغا الكترون فولت للجول، دونك سي 1.6 موان 13، دونك اون مولتيبلي بار 1.6 موان 13 باش نحولوها للجول. لا فالور اللي لقينا ناخدوها بوزيتيف بطبيعه الحال 5 على سي او كاري، وغنلقى باغ اكزومبل 8.88 10 موان 30 كيلوغرام. فوالا دونك هذه هي لا ماس بيردو من ار ا اللي هو لو رياكتيف. هنا j'ai mentionné les deux types de réactions اللي عندكم، les réactions provoquées اللي هما la fusion nucléaire et la fission nucléaire. un exemple pour chacune. donc la fusion يعني deux noyaux اللي تيكونوا légers بحال الهيدروجين 2 والهيدروجين 3 كيندمجوا كيعطيوك ان نوايو بلو لو اللي هو مثلا الهيليوم سوسي ان ديجاجون ان نوترون. دونك هنا سي لا فيوزيون نوكليير، يعني واحد لا رياكسيون نوكليير كتعطينا واحد الانرجي اللي هي كبيره. اكزومبل ليها هي اللي كتوقع في الشمس كما قلنا في لاكلاس. الوغ هنا لا فيسيون نوكليير كيكون العكس تاع هادي، تيكون هنا ان نوايو اللي هو ماسيف، ان نوايو لو خصو يتقسم، دونك لانه ماسيف بزاف وهاد لا ماس اللي زايده عنده ديال النيوكليون اللي فيه، دونك مسبب له الانستابيليتي، دونك il préfère انه يتقسم. هنا كيجي الانسان كيبروفوكي هاد لا رياكسيون، يعني بروفوكي ني با سبونتاني، il l'excite par un neutron, automatiquement il se désintègre. Il donne deux autres noyaux fils اللي هما مثلا le xénon et le strontium, et en dégageant deux neutrons, d'accord. Et donc en dégageant quelques neutrons, des fois غتلقاو 2 des fois 3 des fois على حساب غدير لي الواد صودي وغتجبد شحال le nombre de neutrons اللي هما dégagés. Voilà donc c'était un petit résumé pour les transformations nucléaires et je vous souhaite une bonne chance pour le deuxième contrôle, Inch'Allah.